یک ویو ایر کناں کہ گوشگ بی کہ انسان بنیادی طور پر آئی فطرت توکا جنگ و جدل ما۔ اولی دور تا اے وڑیں چیز مارا باز ملتا کہ انسان وتی طاقت بنیاد سرا وتی مفادانی تحفظ کنگ ءِ کوشش کتا۔ تو ہرچی گیشتر طاقت بیتا، آ زیادہ آئی ءَ علاقہ گون بیتا، آئی زیادہ مال مڈی گون بیتا۔ مردماں وتی مفادانی انگا گیشتر مضبوط کنگ ءِ واسطہ گڑا دگہ مختلفیں گروپاں گوں، مختلفیں مردماں گوں، مختلفیں طاقتاں گوں بھی دست ملائینتا، وتی طاقت ودینتا۔ اے کسے گوشت نہ کن کہ جو قانون ءِ جو بنیاد یا ارتقا گوشگ بی، ایوولوشن گوشگ بی، آ کدیا چہ شروع بیتا۔ بلے من سرپد بیاں کہ انچو کہ معاشرہ ءَ ترقی کتا، آئی گنا ہور ہور قانون ءَ ہوں ترقی کتا۔ قانون ءِ بنیاد طاقت ءِ، آئی بنیاد استے طاقت ءِ۔ اگاں مرچی بھی ما وتی مہذبیں معاشرہ توکا گندے کہ مارا تو ظاہری لگی کہ باز شریں و تہذیب یافتہ ایں، پرسکون و پرامن زندگی گوازینگ ءَ ایں، بلے آئی پشتا جو چیز کاریں، آئی نام استے طاقت ایں۔ آ طاقت آ حاکم وقتا گونے، جو ہما طاقت خوف ایں، اے مہلوک ءِ، اے معاشرہ ءِ تا جو آئی بنیاد سرا انچو یک ڈسپلن لائف ءِ زند گوازینگ ءَ۔ انچو تہذیب و معاشرہ اشاں ترقی کنان کو، آئی گونا گون گون قانون ءَ بھی ترقی کو۔ گڑا رندا مردماں بادشاہت ءِ دور ات۔ پہلا بادشاہ چہ پیشتر ما قانون و تاریخ ءِ تا گندیں کہ ہرچی کہ زیادہ طاقتور بیتا، آہو سربراہ جوڑ کنگ بیتا۔ آئی ءَ رند وتی معززیں و زیادہ مالداریں، زیادہ طاقتوریں انسان ءَ را اے رائٹس دیگ بیتاں کہ آ ہما معاشرہ و سوسائٹی ءِ قسمتانی فیصلہ آں بکن۔ آئی ءَ رند بادشاہ، بادشاہ اصل ءَ اے چیز جو استیں، ما گوشیں کہ ڈیلیگیٹس کتنت، اے پاور، وتی طاقت جالا قاضیاناں داتی۔ قاضیاں چہ اے نظام عدل ءِ بنیاد ایر کنگ بیت۔ بادشاہ کہ وتی پاوراں ڈیلیگیٹس کاں قاضیاناں، ہمے دورا چہ او نظام عدل، ایڈمنسٹریشن آف جسٹس ءِ بنیاد ایر کنگ بی۔ آئی ءَ رند اے سجیں نظام جو مرچی مئے دیما جج ءِ شکلا، میجسٹریٹ ءِ شکلا، ہائی کورٹ ءِ شکلا، گڑا اے آئی ءِ ترقی یافتہ شکلاں جو مرچی مئے دیما آئیگ ءَ۔ بلے قانون چی ایں؟ اگاں چر ہرچ معاشرہ ءِ جو مردم بیاں، آیانی مزاج و خواہشات آ مختلف بیاں، دگہ گوں معاشرہ ءِ گوں اگر ما کمپیئر بکنیں۔ نی قانون یک حدے تا نندوکیں مردم وتی زند ءِ اڑ جنجالانی اصول و ڈسپلن ءِ توکا یا یک ترتیبی ءِ توکا جو چیز لاتے طے کناں، لاتے اصول طے کناں، آئی نام استے قانون ایں۔ نی ہرچ ملک ءِ، ہرچ معاشرہ ءِ، ما یک سمپل مثالے شمے دیما ایر کناں۔ مثال کے طور پر کہ مئے کرا نی یک ماوا گٹکا ایکٹ ایں۔ ماوا گٹکا ایکٹ ما گندیں کہ مئے معاشرہ ءِ توکا ایشی ءِ اثرات سک باز آں، ایشی ءِ نقصانات سک باز آں اور انسانانی جانانی بھی بازیں نقصان بیگے، مال ءِ نقصان بیگے، معاشرہ ءِ تباہی بیگے۔ اے سجینانی دارگ ءِ واسطہ یک اصولے دئیگ بیت کہ بھئی ماوا و گٹکا ایکٹ یک قانونے آرگ و دئیگ بیت کہ با ایشی ءِ ورگ، دارگ، بنائینگ، ہر حوالہ ءَ اے خلاف قانون ڈکلیئر کنگ بیتا۔ پمشکیا قانون ہما چیزے نامے کہ یک حدے ءِ تا نندوکیں معاشرہ وتی زند ءِ اڑ جنجالاناں یک ڈسپلن ءِ توکا آرگ واسطہ چیزے اصول طے کاں، آ اصولانی نام استے قانون۔ قانون ءِ نزا عام مردم و خاص مردم برابر آں۔ بلے مئے معاشرہ ءِ توکا اے میسج روگیں کہ عام غریب ءِ واسطہ قانون کمو چے بلکہ باز مختلف ایں و امیر ءِ واسطہ قانون بالکل ارزاں و آسان ایں اور باز مختلف ایں۔ بلے بنیادی گپ اش ایں کہ قانون ءِ نزا اصل ءَ درو مردم برابر آں، آئی توکا ہچ قسمیں اے وڑیں تفریق نیست ایں کہ امیر ءِ واسطہ الگ قانون ایں و غریب ءِ واسطہ الگ قانون ایں۔ اے مئے نظام عدل ءِ نزوری آں کہ آئی وجہ ءَ چہ مرچی ما اے وڑیں چیزانا بھی گندگیں کہ یک حقیقتیں گپ اش کہ ما وتی اے 18 سال و 20 سال ءِ کہ وکالت ءِ تا ما گندیں کہ عام مردمی وتی تاریخانی یا پیشی گوشیں ما آئی واسطہ ہمیں W11، P1، اے بسز، اے مزدا، اے رکشہ، ہمیشاں سواراں صوب ءِ 8 ءِ 9 ءِ رساں کورٹ ءَ سر بیاں وتی پیشی ءِ واسطہ۔ ادا ما لینڈ کروزر، BMW و دگہ وڑے بلب بلائیں گاڑیانی توکا سواریں مردم ما پیشی آئیگا باز کم گندیں۔ اے واسطہ گندیں کہ مئے معاشرہ ءِ توکا اصلا عدم مساوات ایں۔ عدم مساوات ءِ وجہ ءَ چہ درائیں چیز جسیں کرپشن ایں اور مئے کرا جو پولیس یک اسٹیٹ ءَ بنتا، پولیس اسٹیٹ ءِ سرا سیریں مردم جستیں حکمرانی کنگ ءَ ایں۔ غریبیں مردم یک عام پولیس اسٹیشن ءَ روگ ءِ باروا بھی دارندا یک بلائیں سوچے ءَ کپی کہ ما اودا برواں منی گنا چے وڑیں جستے کہ نمونہ ءَ پولیس آفیسر پیش کایاں۔ اے مئے نظام ءِ توکا بہرحال ادارہ ءِ توکا بھی بلائیں بلائیں کمزوریاں، آئی وجہ ءَ چہ آئی اثرات جو نظام عدل ءِ سرا بھی کپتگاں۔ نظام عدل ءِ توکا بھی نزوری استاں مرچی کہ آئی وجہ ءَ چہ اے تفریقہ، اے میسج ءَ معاشرہ ءِ توکا ختم کنگ ءِ واسطہ یک مزنیں بولڈ اسٹیپ زیرگ لوٹاں تاکہ برابری ءِ میسج برو، تاکہ اے میسج برو کہ قانون ءِ نزا درو برابراں۔ مئے کرا سابق مئے چیف جسٹس کھوسو صاحب جو سپریم کورٹ ءِ گا، آئی ءَ گوشتگ کہ ما بھی برج بنائیناں۔ چونکہ مئے یک چیف جسٹس ءَ جو دیامر ڈیم و دگہ بلا بتر انچیں ڈیم بنائینگے واسطہ چیزے چندہ مندہ پروگرام شروع کتگ۔ آئی ءَ گو ما ڈیم بنائیناں، بلے مئے ڈیم ءَ کوٹانی توکا بنائیناں، ما انچیں ڈیم بنائیناں کہ آئی توکا طاقتوریں مردم جسیں آ حدانا پار کت مکاں۔ آئی ءِ ڈیم بنائینگے تصور و مقصد اشا کہ قانون ءِ نزا درو برابر بہ بیاں۔ درستانا یک نمونہ ڈیل کنگ بہ بی، میرٹ ءِ بنیاد سرا فیصلہ بہ بیاں۔ بلے افسوس کہ آئی ءَ کسانیں یک مدتے رست، سالے ڈیڑھے، او اے کار باز حوالے آئی ءَ جسیں ریفارمز بھی آرتگاں، مرچی مئے کرا ماڈل کورٹس ءِ شکلا بھی استاں، جو باز شریں جستے کہ حوالے ڈیلیور بھی کنگے آں، اسپیڈی ٹرائل بھی الگے آں۔ اے شریں سائن اتاں۔ جو ما سمجھاں کہ ایرا موقع بہ ملے تے انگا بہتری آرتگا۔ بہرحال، اے مئے وتی ادارہانی، مئے معاشرتی برائیاں اور حکومتی نزوری وجہ چہ اے میسج نظام عدل نیمگا چہ آئیگیں کہ آئی ءِ نزا شاید امیر و گرو برابر نیاں۔ عام مردماں من نہ سمجھاں کہ وتی رائٹسانی باروا کو نالج بہ بی۔ چہ کہ مئے معاشرہ ءِ توکا چیزے اسباباں ای وجہ چہ مئے معاشرہ ءَ انچو دیما انگا ترقی نہ کتا۔ یکے استیں جہالت، دومی استیں غربت۔ اے دو بنیادی ریزن آں جو مئے معاشرہ ءَ انچو ترقی نہ کتا کہ بزاں کہ منی لیگل رائٹس چی آں، اے ریاست ءِ تا منی حق چی آں۔ مئے کرا یک دگہ بھی کنسپٹ مردمانی ذہن ءِ توکا کہ باز ٹائم مردم مئے معاشرہ ءِ توکا ما اسپیشلی گپ کناں کہ یکو یا آواز چست کناں کہ اے منی حق ہے۔ مثال کے طور پر ما حق ءَ لوٹیں بجلی ءِ شکل ءَ یا ما حق ءَ لوٹیں آپ ءِ شکل ءَ، بلے ہر مردمے ءَ اے زانگ لوٹی کہ ہرچ حقے ءِ پشت ءَ یک فرضے بھی استے، جو مئے مردم ءَ فرض ءِ باروا بالکل لاعلم ایں۔ مثال کے طور پہ اگاں ما بجلی لوٹیں، اے مئے حق کہ ضرور اے حق ءِ واسطہ مردم آواز چست بکا، بلے اے گونا ہور ہور مئے یک فرضے کہ ما بل اوں بدیں۔ ما اگاں روڈ لوٹیں تو مئے سرا فرضے کہ ما ٹیکس اوں بدیں۔ ما اگاں آپ لوٹیں تو آئی اوں ٹیکس لوٹی، یعنی کہ ہمودا رائٹس آ گڑا آئی گونا ہور ڈیوٹی و لائبلٹیز بھی پیدا بیاں۔ اے نہ کہ صرف تو رائٹس لوٹے، رائٹس گونا ہور تئی سرا لائبلٹیز استاں، تئی سرا ڈیوٹیز استاں۔ مئے مردم بنیاد ءَ لا علم، یعنی کہ رائٹس ہی نہ زاں۔ لائبلٹیز اور ڈیوٹیز تو جستے سیکنڈ چیپٹر طور پر دیما آئے گے۔ ما بنیاد ءَ لا علم ایں، مارا حق ءِ جندے بارو خبر نہیں، حق چیا را گوشاں، مئے مفاد چی ایں، جائز چی ایں، ناجائز چیزیں، ناجائز چی ایں، اے چیزانی بارو مئے سوسائٹی لا علم ایں۔ آئی ءِ بنیادی وجہ یکے جہالت ایں، کہ جہالت بھی آئی ءِ بھی سبب اش کہ مئے کرا باز چیزانی توکا عدم مساوات ایں۔ یعنی کہ منی چکا او دگہ ما اپر کلاس ءِ چکاں گوں کمپیئر بکناں کہ مارا تعلیم ءِ موقع دوئیناں برابر دیگ نہ بی۔ ڈیول سسٹم ایں ایجوکیشن ءِ توکا، پمیشکہ ما میرٹ سرا او کمپیئر کنگ یا میرٹ سرا چیزانی رسائی مئے چکانی گونا باز تکلیف ءَ چہ گوزاں۔ اے عدم مساوات بھی یک جستے کہ بازیں نفسیاتی و معاشرتی بیماریاں بھی پیدا کنتے۔ لہذا اے چیزانی جب تک ما اشاں ختم نہ کنیں، غربت سرا کار نہ بی، جہالت سرا کار نہ بی یا عدم مساوات سرا کار نہ بی، تو مئے معاشرہ ترقی نہ کن۔ ترقی یافتہ ہی معاشرہ مردماں خبر کپی و زانتے کہ منی حق چی ایں۔ ما وتی راجا و دگہ نزوریں راجا بھی جو اے ہر وقت اے گپا سرا بحث کننتے کہ مئے حق ہمیشہ لگت مال بیگے۔ نی اے حق ءِ واسطہ ما چے بکنیں کہ جو ما اے رائٹس ءَ را اویل کت بکنیں؟ سر، لیگل مختلف فورمز استاں۔ وتی حق ءِ واسطہ شما جنگ بکنے، اے فورمانی تہا بروئے جنگ بکنے۔ وتی سجنا چہ پہلا بزانے تی حق ءَ را کہ مئی حق چی ایں اور اے حق ءِ حاصل کنگ ءِ واسطہ اے ملک ءِ تہا اے نہیں کہ قانون نیست ایں۔ اے ملک ءِ تہا مردگا را بھی حق استاں، اے ملک ءِ تہا جانورا را بھی حق استاں۔ ما شما دو زند و صحیح و سلامت انسان ایں، مئے حق گیشتراں۔ اے حقانی باروا مارا لاعلمی ایں۔ چی واسطہ کتاباں گوں دوستی بکنے، لائے کتاباں گوں دوستی بکنے۔ شمے حلقہ ءِ تہا مختلفیں، ماشاءاللہ مرچی مئے ملیر ءِ پٹ ءِ تہا بھی باز وکیلاں، لائقیں شریں وکیلاں، قابلیں وکیلاں، آیانی کرا بروئے، راہشون بزیرے کہ اے معاملہ، اے مسئلہ ءِ قانونی راہ چی آں، آ فورمز کجام آں کہ آئی واسطہ ما بریں وتی، مثال کے طور پر ما شکایت کنیں کہ مئے بجلی ءِ بل گیش ایں، ما خاموش مئے لوگا نندیں، ما چاریں کہ مئے گیس ءِ بل گیش اتکا، بلے ما خاموش مئے نندیں۔ مئے کرا ما اکثر دیتا کہ ما چاریں کہ یک مردمے اگاں سوئی گیس ءَ کار ءَ، ما سجنا چہ پہلا رئے ہمائی لوگا ٹک ٹک کنے کہ با، اے تئی اے ڈپارٹمنٹ ءَ، بابا ہاں مرد چے کن؟ آ ترا سر سوج ضرور کن، بلے تو قانونی لیگل فورمز اویلیبل آں۔ مرچی کنزیومر کورٹس استاں، ملیر توکا، ڈسٹرکٹ کورٹس ملیر توکا کنزیومر کورٹس استاں کہ اگر ترا معیاری پروڈکٹ نہ ملی، آئی حوالے تو مرچی کورٹاں شتے کیس داخل کت کنے۔ مرچی مئے کرا پہلا ہیومن رائٹس ءِ حوالے چہ بھی ڈسٹرکٹ کورٹس موجود بیتگاں، بلے مئے مردماں کدی بھی چانس اویل نہ کتگاں۔ بنیادی مقصد ہما پیسرا ما گوشت گزار کو کہ بھئی کہ مئے مردماں وتی لیگل رائٹسانی باروا علم نیست ایں۔ بہرحال وتی لیگل رائٹسانی واسطہ جنگ بکنے، لیگل فورمانی توکا جنگ بکنے، وتی حقا پجارے، بچارے، بزانے، سنگت ساتاں جو وانندہ آں، آہانی گونا مشورہ بکنے، وکیلانی گونا مشورہ بکنے۔ تو خاموش بیگ نندگ اے مسئلہانی حل نیاں۔ گڑا رندا ما ہمے توار مئے معاشرہ ءِ توکا چہ در کئے کہ مئے حق لگت مال بیگ ءَ، اے پیم نہ ایں۔ ما اصل ءَ مئے وتی یک سستی اے، مئے لاپرواہی اے، مئے غفلت ایں، آیانی وجہ ءَ چہ مئے حق جستی جنگ بیگ ءَ۔ مرچی ماشاءاللہ مئے ملیر ءِ توکا لا کالج موجود ایں۔ ما لوٹاں کہ مئے نوجوان اے پیشہ ءِ نیمگا برواں، ایل ایل بی بکناں، وکیل جوڑ بہ بیاں۔ اور باقی وکالت ءِ بارو گوشاں کہ وکیل استیں کریم آف the society اے۔ آ معاشرہ ءِ توکا یک بلائیں یعنی کہ چمکے پیدا کت کاں، بلائیں تبدیلی آرت کت کاں۔ تو وتی چکانا بوانینے، اے پیشہ ءِ توکا بھی باز بلائیں اسکوپ استیں، باز بلائیں اسکوپ استیں۔ انچو ما ڈاکٹری ءِ توکا چاریں و زانیں کہ یکے چمے ڈاکٹریں، یکے گوشے ڈاکٹریں، یکے دماغے ڈاکٹریں، یکے اسکنے ڈاکٹریں، یکے ہڈی ڈاکٹریں، یکے نفسیہ ڈاکٹریں۔ ایشی توکا بھی بلائیں اسکوپ یا مختلف شعبہ آں، کسٹمری حوالے، سول حوالے، فیملی حوالے، کانسٹیٹیوشنی حوالے، ٹھیک ہے، مختلف فورمز اویلیبل آں۔ اور باقی دگہ یک چیزے ما بھی گوش گزار کناں کہ لہتے چیز اتکاں، مثال کے طور پر برو محتسب اعلیٰ یک فورمے یا اودا وتی حقانی واسطہ جنگ بکنے۔ پرائم منسٹر پورٹل کوئی اسکیمے بھی ہستیں، اودا برو وتی گریونسزاں ایر بکنے، اودا وتی ریڈریسل واسطہ جستے کہ اپروچ بکنے۔ انشاءاللہ شمارا شمے حق رساں، لوگے نندگا کسی را حق نہ رسی۔ بہرحال بوانے اور وتی چکاں بھی بوانینے، ہمے پیغامے وتی راج ءِ واسطہ۔ باز باز منتوار۔